میراث نئیں میر و سردار و نوابانی، سولیں پہ وتی بچانیں بلوچستان۔ اے عالم دیناں، اے بلوچ راج، اے مغربی بلوچستان، مقبوضہ ایران ءِ بلوچستان، پشن ءِ مردماں، دزاپ ءِ مردماں گوش دارے۔ ثبوت لوٹی؟ بر ناصر، بر کل راج ءِ عالم دینانی قاتل، زمین ءِ گدار، بے ایمان۔ اے سرزمین ءِ سرا یک نالتے، اللہ ءِ رحمت شتگ۔ گوشدارے، ثبوت لوٹے، رشیا ءَ چہ اے سلاہ کہ کایاں، اے مواد کہ کایاں، ہمے ٹیررسٹ کہ استاں، ہمے دہشت گرد کہ استاں، حوثی باغی آیاں گوشاں یمن توکا۔ اے درائیں ڈیلیوری پروجیکٹ ناصر برا گونے۔ اے بلوچ راج، اے دنیا، شما گندگائے، اشکنگائے یا نہ اشکنگائے؟ بشکنے، اے درائیں پروجیکٹ، اے سلاہانی ناصر بر بوم پشینیا گونے۔ عارف وفا گوشگاں کہ واجب القتلیں، واجب القتلیں۔ اے بلوچ راج، اے مرد مجاہد، تو کدی کائے دیما؟ ترا ما سہریں سلام کناں، قبول لکھاں، قبول لکھاں۔ تو اگاں مرد بچی ئے، بلوچ راج بچے، قبول لکھاں، زیت قبول لکھاں، برا قبول کن۔ واجہ مولوی روانبد گوشی کہ شعرے گوش دارے واجہ کہ چی گوشی، سبحان اللہ۔ شی مرتاں میار جلے ملوک، راجانی سردار و سروک، بلے مکران بے بلوچ نئیں، اے بلوچ راج۔ یکے درکے، انشاءاللہ۔ ڈچ توکا گوشاں، کسے عارف وفائے واجہ مولوی نظام الدین لشکر بی، آئی ءَ من ڈچ زبان ءَ گوشاں، دودوئی لکر، دودوئی لکر، دومی زبان ءَ گوشاں کہ دودوئی برباد، دودوئی برباد۔ دودوئی۔ یو استولی سکشش۔